مرحبا متابعينا، شلونكم؟ شخباركم؟ بمناسبة عيد الفطر المبارك ندعو جميع الحلاقين وأصحاب الصالونات للمشاركة في مبادرة إنسانية جميلة هدفها رسم البسمة على وجوه الأطفال المحتاجين. الفكرة بسيطة جدا، تخصص لك وقت أيام العيد أو قبل أيام العيد تقدم حلاقة مجانية للأطفال من العائلات الفقيرة حتى يفرحوا بالعيد ويشعروا بالمساواة مثلهم مثل باقي الأطفال. الخير ما بيكلف شيء لكنه بيصنع فرق كبير. تحياتنا لصاحب المبادرة باسل حمدية، ونوجه له كل الشكر، ونتمنى كل الحلاقين انه يسوون مثل ما سوى هالمبادرة الحلوة. عيدكم مبارك، السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. نعلن من صالتنا المتواضعة حلاقة جميع الأطفال الأيتام مجانا خلال أزمة العيد.